دے غلامو، سارے نبی آئے پہلے ہن، چرچے بعد وچ تھئے۔ جناب آدم پہلے آیا، خلیل پہلے آیا، چرچے بعد وچ تھئے۔ میرے آقا تاجدار کائنات اڄاں کائنات دے اندر آئے نہ ہن، اللہ تعالیٰ نے پاک روحاں کوں جمع کر تے میرے محبوب دے چرچے فرمائے۔ جناب آدم علیہ الصلوٰۃ والسلام اپݨی قوم تے اولاد دے سامݨے حضور دے چرچے کیتے نا۔ جناب سیدنا حضرت ابراہیم علیہ السلام رب دا گھر کعبہ بݨا کے وی اللہ تعالیٰ دی بارگاہ دے اندر عرض کیتی ہے، ربنا وابعث فیہم رسولا۔ سبحان اللہ، واہ واہ۔ اگر قرآن سݨے دل تھا محبت، سبحان اللہ۔ سبحان اللہ۔ اللہ تعالیٰ دا خلیل وی کعبہ بݨا تے دعا منگدا کھڑے، تو معلوم تھیا میلاد اڄ تے کل دی بات نہیں ہے۔ رب میلاد منایا، میں نبی بھیجیساں، خلیل میلاد منایا، عرض کیتی، ربا او یار بھیج ݙے۔ جناب عیسیٰ علیہ السلام نے میرے آقا دی ولادت توں 600 سال پہلے میلاد منایا۔ او نبی آوݨ والا ہے، او خوشخبری ݙے تے میلاد منایا۔ سنیاں اڄ اس علاقے دے اندر حاجی صاحبان نے آقا دی آمد دے جشن منایا، چراغاں کر تے علماء سݙا تے ݙسایا، لوگو جیندی خاطر کائنات بݨی او نبی دی آمد تھی ڳئی ہے، اساں حضور دی آمد دا جشن منائی ٻیٹھے۔ سبحان اللہ، بے شک۔ ایں واسطے میرے آقا دے غلامو، آقا دا جشن ہے، حضور دی ڳل کرݨی ہے، حضور دا میلاد ہے، کیونکہ ساݙا ہر کہیں دے بغیر گزارا ہو سڳدے، حضور دے بغیر گزارا کائنی، کیونکہ رب کائنات بݨائی وی محبوب دی خاطر ہے، کائنات وسائی وی محبوب دی خاطر ہے۔ کائنات دے اندر رحمتاں وی حضور دے صدقے ہن، ساݙے چہرے وی حضور دے صدقے ہن۔ ایں واسطے ساݙی ہر کہیں دے بغیر نبھدی ہے، آمنہ دے لال بغیر نہیں نبھدی۔ سبحان اللہ۔ ساݙی حضور دے بغیر گزارا ہی کوئی نہیں، ساݙا محبوب دے بغیر چارہ ہی کوئی نہیں۔ یاد رکھݨا، ایں واسطے عاشق آہدے، میکوں رب دی قسم، محبوب میݙا، میکوں رب دی قسم، محبوب میݙا، بنا تیرے گزارا نہیں ہوندا۔ میکوں رب دی قسم، محبوب میݙا، بنا تیرے گزارا نہیں ہوندا۔ شے سامݨے آ سئیاں سوہݨے ٻہن، تہاݙے وانگ نظارہ نہیں ہوندا۔ میکوں رب دی قسم، محبوب میݙا، بنا تیرے گزارا نہیں ہوندا۔ تہاݙا چہرہ ہووے ساݙی دید سڄݨ، تہاݙا چہرہ ہووے ساݙی دید سڄݨ، سئیں دی مست نگاہ ساݙی عید سڄݨ، سئیں دی مست نگاہ ساݙی عید سڄݨ۔ چن نظر آوے، چن نظر آوے، تساں غائب ہووو، ݙینہہ عید دا پیارا نہیں ہوندا۔ میکوں رب دی قسم۔ لکھ سوہݨے پئے تہاݙی ریس کرن، لکھ سوہݨے پئے تہاݙی ریس کرن، ہک زلف تیݙی نفیس بھرن، ہک زلف تیݙی نفیس بھرن۔ تساں سامݨے آؤ، میں ݙیہدا رہاں۔ تساں سامݨے آؤ، میں ݙیہدا رہاں۔ تہاݙا ہجر گوارا نہیں ہوندا۔ میکوں رب دی قسم۔ ایں واسطے میرے آقا دے غلامو، حضور دے نال تعلق بݨاوݨے، آقا دے ذکر دی محفل اچ آئے ہیں، اے ضروری کیوں ہے؟ اے میلاد دا فائدہ کیا ہے؟ اساں میلاد منیندے کیوں ہیں؟ ایندی ضرورت کیا ہے؟ آؤ ذرا توجہ کرو، یقیناً اے نہ فضول ہے، نہ ضائع ویندے، بلکہ عین قرآن دے وی مطابق ہے، ساݙے ایمان دے وی مطابق ہے، اللہ دی شان دے مطابق ہے۔ آمنہ دے لال دا ذکر کرݨا، رب دا قرآن آہدے، قل بفضل اللہ وبرحمتہ فبذلک فلیفرحوا۔ سبحان اللہ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ سبحان اللہ۔ اللہ تعالیٰ فرمیندے، محبوبا فرما ݙیو، جݙاں اللہ دا فضل آوے، اللہ دی رحمت آوے، ول کیا کرݨے؟ رب دے فضل تے رحمت تے خوشی مناوݨی ہے۔ یقیناً اللہ دا فضل کیا ہے؟ اللہ دا قرآن آہدے، سب توں بڑا فضل میݙا ہے۔ تلک الرسل فضلنا بعضهم علی بعض۔ اساں سب توں بڑیاں فضیلتاں رسولاں کوں ݙتیاں تے بعضیاں نوں بعضیاں دے اُتے ݙتی ہے۔ جیں ویلے واری آئی ہے آمنہ دے لال دی، جیں ویلے واری آئی ہے تیݙے تے میݙے نبی دی، اللہ تعالیٰ نے وکھرا خطاب فرمایا، فرمایا، وکان فضل اللہ علیک عظیما۔ سبحان اللہ، بے شک۔ قرآن سݨ کے ایمان تازہ ہوندا پئے تے محبت نال آکھا، سبحان اللہ۔ اللہ تعالیٰ فرمیندے، حبیب، تہاݙے تے میݙا فضل عظیم ہے، سب توں بڑا فضل وی حضور دی ذات ہے۔ اللہ رحمتاں بڑیاں ݙتیاں نا، بارش وی رحمت ہے، اولاد وی رحمت ہے۔ اللہ تہاکوں قرآن جیہی کتاب ݙتی ہے، قرآن وی رحمت ہے۔ ہتھ لئیے فرمایا، وننزل من القرآن ما هو شفاء ورحمۃ للمؤمنین۔ سبحان اللہ۔ ٹھڈا چا کے سبحان اللہ۔ سبحان اللہ۔ اللہ تعالیٰ فرمیندے، اساں قرآن کوں رحمت بݨائے، شفا بݨائے صرف مومن دے واسطے۔ قرآن ہر کہیں واسطے شفا نہیں۔ جیں ویلے واری آئی ہے تیرے میرے محبوب دی، امت دے غمخوار دی، میلاد والے یار دی، تے اللہ تعالیٰ فرمیندے، وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ سبحان اللہ۔ اللہ تعالیٰ فرمیندے، حبیب، اساں تہاکوں عالمین واسطے رحمت بݨائے۔ یقیناً اللہ فرمیندے، جݙاں میݙا فضل آوے، رحمت آوے، خوشی مناوو۔ سب توں بڑا فضل وی آمنہ دا لال ہے، سب توں بڑا رحمت وی محبوب لجپال ہے۔ وت رب فرمیندے، خوشی مناوو۔ سبحان اللہ۔ میݙے رحمت تے فضل تے خوشی مناوو۔ جݙاں خوشیاں کریجن تاں وت لائٹنگ وی کرݨی پوندی ہے، خوشیاں کریجن تاں ساؤنڈ وی لاوݨا پوندے، خوشیاں کریجن تاں سڄݨاں کوں سݙݨا پوندے۔ ہاں ہاں، فرق ہے، کوئی اپݨی اولاد دے ناں خوشیاں لیندے، کوئی خوشی سڄݨ سیاست تے لیندے، کوئی زمین گھنے خوشیاں منیندے۔ اے مومناں کوں اعزاز حاصل ہے، جݙݨ وی ٹھر ٹھر تے خوشی منیندے حضور دے میلاد دی خوشی۔ سبحان اللہ۔ آقا دے میلاد تے ہر کوئی خوش نہیں ہوندا، کیونکہ خوش او ہوندے جیکوں کوئی شے ملدی ہے۔ رب نے محبوب وی مومناں کوں عطا فرمائے تے آقا دی آمد تے خوش وی مومن ہوندے۔ بے شک، سبحان اللہ۔ ہر کوئی خوش نہیں ہوندا، یاد رکھنا، پوری توجہ، کہیں نال بحث کرݨ دی لوڑ کینی، کہیں کوں ناراض کرݨ دی ضرورت کینی، کیونکہ اللہ تعالیٰ نے فرما ݙتے، لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا۔ سبحان اللہ۔ کیا اللہ تعالیٰ فرمیندے، تحقیق البتہ اساں منت لئی اے مومناں دے اتے۔ ربا ساݙے اتے کیڑھی منت لئی اے؟ اولاد ݙتی اے، مال ݙتے، جائیداد ݙتی اے۔ فرمایا کائنا کائنا، اے ساریاں نعمتاں بے دیناں کوں وی ݙتیاں ویاں۔ ربا ساݙے اتے کیڑھی منت لئی اے؟ فرمایا لوگو، دنیا دی ہر چیز ݙیویندی اے، محبوب کوئی نہیں ݙیندا۔ جوڑا محبوب اپݨے واسطے ہئی، اذ بعث فیہم رسولا۔ سبحان اللہ، کیا بات۔ میکوں جلدی اتنی ہے، میں تاں تھوڑے ٹائم دے میں زیادہ قرآن سݨا ونڄاں۔ سبحان۔ حضور دی شان سݨا ونڄاں۔ آقا دے میلاد تے آوݨ والیاں کوں ݙساواں تاکہ اے نہ آکھے مولوی صرف نعتاں پڑھ ڳئے ݙوہڑے۔ نہ نہ، ساݙا عقیدہ قرآن دے مطابق ہے، حدیث دے مطابق ہے۔ سورج مشرق دا مغرب توں طلوع ہو سڳدے، رب کعبہ دی قسم، میلاد مناوݨ والے دا عقیدہ جھوٹا نہیں ہو سڳدا۔ بے شک، سبحان اللہ۔ سنیو، ٹھر ٹھر میلاد منایا کرو۔ یقیناً ہر کوئی خوشیاں کریندے۔ آقا دی بارگاہ دے اندر جلسے سارے لوگ کریندن، کوئی سیرت دا رنگ ݙیندے، کوئی صورت دا رنگ ݙیندے۔ آؤ ݙیکھݨا اے ہے، اساݙا حق بݨدے جو ساݙا حضور نال قلبی تعلق ہووے۔ موڈ ہے سݨو۔ نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، میلاد النبی، علماء اہل سنت۔ یقیناً ایویں نہیں۔ میلاد دا ہک مقصد، سب بے مقصد نہیں آئے ٻیٹھے۔ گھروں وادھو کہنے، ساݙا مقصد اے ہے جو آقا نال جیویں ساݙا روحانی تعلق ہے، جیویں جسمانی تعلق ہے، قلبی تعلق بھی حضور نال ہووے، ساݙا ظاہر بھی حضور نال ہووے، ساݙا باطن بھی حضور نال ہووے۔ کیونکہ یاد رکھݨا، ایمان کیڑھی شے دے نال ہے؟ ایمان کیکوں آہدن؟ اقرار باللسان و تصدیق بالقلب۔ میرے آقا دے غلامو، سوہݨے نبی کوں زبان دے نال منݨ وی ایمان ہے تے دل اچ تسلیم کرݨ وی ایمان ہے۔ یاد رکھݨا، جیڑھا زبانی منے، دل وچ نہ منے، او وی مومن نہیں ہو سڳدا۔ کیونکہ عبداللہ بن ابی رئیس المنافقین مدینے وچ رہندے، مسجد نبوی وچ نمازاں پڑھدے، آقا دے شہر وچ رہندے، زبانی منیندا ہا، دلوں نہیں منا۔ قرآن دی گواہی ݙتی ہے، رئیس المنافقین مومن نہیں ہو سڳدا۔ اس میرے آقا دے غلام۔ سبحان اللہ۔ اڄ حاجی سجاد صاحب، بھائی مرید منیر صاحب نے سوہݨی محفل سجائی ہے، کوئی شے پلے پا تے ونڄو، یعنی جیڑھا زبانی منے ودا کہ میں منیندا ہاں، بس منیندا تاں ہاں، زبانی منینا تے دل اچ تسلیم نہ کرے، بھاویں مکی ہووے یا مدنی ہووے، فائدہ نہیں ہوندا۔ اچھا، ہک ہے سوہݨے نبی نال جسمانی تعلق، ٻئے حضور دے نال قلبی تعلق، روحانی تعلق۔ نبی نال جسمانی تعلق ہووے، قلبی تعلق نہ ہووے۔ پڑھے لکھے دوست ٻیٹھے، میرے ول توجہ کریسو، وقت تہاݙے بڑا قیمتی ہے تے میں وی حاضری ݙیوݨی ہے، یقیناً پوری توجہ چاہساں انشاءاللہ۔ اڄ جھولیاں بھر تے ویسیں، ہک جسمانی تعلق ہے، ٻیا قلبی تعلق ہے۔ یاد رکھݨا، نبی دے نال جسمانی تعلق ہووے، قلبی تعلق نہ ہووے، فائدہ کائنا ہوسی۔ ٻیا روحانی تعلق قلبی ہووے، جسمانی نہ ہووے، فائدہ تھیسی۔ آکھسو مولوی دلیل، او اللہ دا نبی ہے جناب حضرت نوح علیہ السلام، رب دا نبی ہے، بیٹا کنعان ہے۔ جیں ویلے نبی سݙے، بیٹا جسمانی تعلق دا ہئی، باپ بیٹے دا تعلق قریب توں ہے، جسمانی تعلق ہئی، قلبی تعلق تروڑ ٻیٹھے۔ بڑے پہاڑ تے چڑھے، جݙاں اللہ دا طوفان ہے، سب توں پہلے اوہو غرق تھئے۔ یاد رکھݨا، کوئی خاندان تے ناز نہ کرے۔ قرآن گواہ ہے، نبی نال قلبی تعلق ہووݨا ضروری ہے۔ بے شک۔ جسمانی تعلق تاں ہئی نوح علیہ السلام دے بیٹے دا، بیٹا ہئی، باپ بیٹے دا تعلق ہئی۔ پورا تصور کرݨا کتنا قریب توں تعلق ہے۔ رب نے اے ݙٹھے، ایندا جسمانی تعلق ہے، قلبی تعلق نبی نال تروڑی کھڑے، نبی وی سفارش نہیں کیتی، رب وی غرق فرما۔ اچھا، حضور دا زمانہ، مکے پاک دے اندر ابو لہب کون ہے؟ توجہ ہے؟ ابو لہب حضور دا سکا چاچا ہے؟ انشاءاللہ ایمان تازہ ہوسی۔ باپ دا بھائی ہے، سکا چاچا ہے، مکے وچ رہندا ہے، قریشی بھی ہے، خاندان بھی حضور دا ہے، چاچا بھی ہے، جسمانی تعلق کلوز ہے، بالکل قریب ہے۔ جیں ویلے آمنہ دے لال فرمائے، میں اللہ دا رسول ہاں، میرے نال قلبی تعلق بھی جوڑ گھنو، روحانی تعلق بھی جوڑ گھنو۔ جیں جسمانی تعلق تے ناز کیتے، قلبی تعلق نہیں جوڑا، بھاویں سکا چاچا ہئی، مکے وچ رہندا ہا۔ قرآن آہدے، تبت یدا ابی لہب و تب، ابی لہبا تیݙے ہتھ بھڄ پون، توں برباد ہو ونڄیں، میݙے یار نال قلبی تعلق نہیں۔ اللہ، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ سبحان اللہ۔ حضور نال قلبی تعلق نس جوڑا۔ اللہ قرآن دے اندر مذمت فرمائی ہے، بھاویں مکی ہئی، معلوم تھیا او کوئی مکی ہووے یا مدنی ہووے، نہ مکی ہووݨ فائدہ ہے، نہ مدنی ہووݨ فائدہ ہے۔ آقا دے نال قلبی تعلق فائدہ ݙیندے، او بھاویں 1400 سال بعد والا ہووے، بھاویں 1000 میل دور والا ہووے، یقیناً جیندا تعلق قلبی حضور نال جڑ ڳئے ول مقام۔ اللہ، بے شک۔ اچھا، اے سکا چاچا ہئی، عرب دے وچ رہندا ہئی، حضور دے زمانے دا ہئی۔ حضور دا زمانہ پاتے سی، قلبی تعلق کائنی، اوندا رشتہ کٹیج ڳئے کہ نہیں؟ رشتہ کٹیج ڳئے۔ کوئی 14 صدیاں بعد آکھے میں قریشی ہاں، میں آل ہاں، تے صحابہ کوں ودھ گھٹ آکھے، توں ݙسا اوندا رشتہ راہسی؟ کوئی آکھے میں قریشی ہاں، میں آل ہاں، تے یزید کوں امیر المومنین آکھے، میݙے پیر حسین کوں باغی آکھے، توں ݙسا رشتہ راہسی؟ خدا دی قسم ہے، رشتہ نہ راہسی۔ رشتہ تݙاں ہوسی جݙاں جسمانی تعلق بھی حضور نال ہووے، قلبی تعلق بھی حضور نال ہووے۔ صحابہ کوں منے، حضور دے صدقے منے، اہل بیت کوں منے بھی حضور۔ واہ واہ، بے شک، سبحان اللہ۔ ایمان اے ہے اساں اہل سنت دا، عقیدہ اے یاد رکھݨا ہے کہ جیکوں جیکوں منݨا ہے تے جتنا منݨا ہے، جتنا ادب کرݨا ہے، حضور دی نسبت نال کرݨا ہے، کیونکہ اللہ تعالیٰ قرآن وچ فرما ݙتے، عورتاں ساریاں ہن جنہاں دا عقد حضور نال ہو ڳئے۔ رب نے فرمایا، کائنات دیاں ساریاں عورتاں توں اعلیٰ ہن، کیونکہ وازواجہ امہاتہم، میرے نبی دیاں بیویاں مومناں۔ واہ واہ، بے شک، سبحان اللہ، کیا بات۔ توجہ ہے؟ اڄ کل فیس بک دے مفتی چڑھے ٻیٹھن، کوئی بے لغام تھی کے میرے آقا دی ازواج کوں بکدا پئے، کوئی بے لغام تھی کے صدیق اکبر کوں بکدا پئے، کوئی فاروق اعظم دے بارے، کوئی امام عالی مقام اہل بیت کوں ودھ گھٹ آہدا پئے۔ رب دی قسم ہے، اللہ تعالیٰ میلاد مناوݨ والیاں کوں او عقیدہ عطا فرمائے، او ایمان عطا فرمائے۔ اساں تاں حضور تاں حضور، ساݙے عاشق آ ڳئن، قدم قدم تے سجدے ݙیواں جتھاں ٻکریاں یار۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ سبحان اللہ۔ قدم قدم تے سجدے ݙیواں جتھاں ٻکریاں یار چرائیاں۔ خدا دی قسم ہے، حضور دی نسبت کوں رکھݨے، آقا نال قلبی تعلق جوڑݨے۔ اے مکی ہن، فائدہ نہیں تھیا، جسمانی تعلق ہئی، قلبی کائنا ہئی۔ حضرت اویس قرنی یمن وچ رہندا ہا، حضور کوں ݙٹھا کائنا ہا۔ خدا دی قسم ہے، رو رو تے دھاہیں مریندا ہا، آقا دی بارگاہ وچ عرضیاں کریندا رہ ونڄے ہا۔ قلبی تعلق جو حضور نال جڑے، ہک ݙینہہ میݙے مدنی کریم اپݨا جبہ لہائے، تہہ کر تے فرمایا، عمر تے علی ہو جبہ چوائے، یمن وچ ونڄائے، میݙے آجڑی ٻکروال جناب حضرت اویس کوں میݙا کرتا ونڄ ݙیوائے، میݙی امت واسطے بخشش دی دعا ہی کرائے۔ سبحان اللہ۔ عرض کیتی، آقا، ایندی وجہ کیا ہے؟ فرمایا، اویس دا قلبی تعلق حضور نال ہے، جیندا قلبی تعلق حضور نال جڑ ویندے، بھاویں کوئی یمن رہندا ہووے، کوئی شام رہندا ہووے، میݙا نبی کرتا ہی ݙیندا ہے، سلام ہی ݙیندا ہے، پیغام ہی ݙیندا ہے۔ اللہ، بے شک، سبحان اللہ۔ کیونکہ اوندا قلبی تعلق حضور دے نال ہا۔ جنہاں دا قلبی تعلق حضور نال بݨ ڳئے، او پیر سواگ بݨے۔ توجہ ہے، جنہاں دا قلبی تعلق حضور نال بݨے، 14 صدیاں بعد کرار جو رستہ کروڑ دا پچھے، آہدن سوہݨا مہربانی فرماؤ، ساکوں رستہ کروڑ دا لاؤ۔ میݙے پیر سواگ فرمائے، اے ݙسا رستہ کروڑ دا لاواں یا توڑ دا لاواں؟ سبحان اللہ، ماشاءاللہ۔ آہدن توڑ پچاویں تاں مہربانی ہے۔ فرمائے نے اکھ نوٹو، خدا دی قسم اکھ نوٹی نے، یا کروڑ تے کچے دا علاقہ یا حضور دی بارگاہ۔ فرمائے نے آؤ جے جٹ سواگ کول آیو تاں توڑ پچاواں۔ وجہ کیا ہے؟ انہاں دا قلبی تعلق حضور نال جڑ ڳئے۔ ول رب دے نال کرم نوازی کتنی تھئی ہے، حضور دی بارگاہ دی حاضری وی نصیب تھی۔ واہ، سبحان اللہ۔ حضور نال قلبی تعلق جوڑے۔ افسوس، اساں قلبی تعلق حضور نال تروڑ ٻیٹھے۔ اے دل بݨایا تاں رب یار واسطے ہا نا۔ دل اللہ تعالیٰ اپݨی خاطر بݨایا ہا تے اپݨا اظہار حضور دی خاطر فرمائے۔ لولاک لما اظہرت الربوبیہ، محبوبا جے تیکوں نہ بݨاواں ہا تے اپݨے آپ کوں ظاہر نہ کراں ہا۔ جیندی خاطر رب دا اظہار تھئے، او رب دا محبوب ہے۔ فرمائے، ایں دل اچ محبوب دی جگہ بݨا چا۔ خدا دی قسم ہے، میرے آقا فرمائے نے، ہکے سینے دے اندر ݙو چیزاں کٹھے نہیں رہ سڳدیاں، بغض، حسد، منافقت، کفر، کینہ تے ایمان کٹھے نہیں رہ سڳدا۔ ایمان میرے آقا دی محبت ہے۔ فرمایا، بس میری محبت سینے وچ پاؤ چا، نہ بغض رہسی، نہ حسد رہسی، نہ کینہ رہسی، نہ منافقت رہسی۔ اگر ہر شے توں ہی دل کوں پاک کرݨا چاہنے، اکھیں دے پردے ہٹاوݨا چاہنے، تے اس دل وچ آمنہ دے لال دی محبت۔ سبحان اللہ، ماشاءاللہ۔ حضور دی محبت، قلبی تعلق حضور نال قلبی تعلق۔ یقیناً عاشقاں جوڑن تاں اساں تاں دنیا داری دے نال ایم این اے کوں ملݨا ہووے، وزیر اعلیٰ تک پہنچݨا ہووے، سورسز ڳولیندے رہ ویندے ہیں۔ کیڑھے طریقے پہنچݨا ہے؟ عشاق نے حضور نال ملݨ دی کوشش۔ اچھا خواجہ غلام، توجہ ہے؟ خدا دی قسم ہے، دردوں آہاں کڈھیاں۔ میرے آقا دور وی کوئی نہیں۔ یاد رکھݨا، حضور مجبور وی کوئی نہیں۔ میرے آقا سݨدے وی ہن، ݙیہدے وی ہن، میرے آقا بااختیار وی ہن۔ ہاں، اے میرے محبوب دی مرضی ہے، کہیں کوں پلک جھپکݨ دیدار چا کراوے تے کہیں کوں جامی دی صورت ٻکریاں دے اجڑ دے پچھاں ولا چھوڑے۔ کہیں کوں توڑ ونڄ تے بصیری کوں چادر ہی ݙیوے، دیدار ہی کراوے، ہتھ پھیرے تے صحت ہی تے ݙیوے، کہیں کوں اٹھاں دے پلاݨ چوں پچھاں ولا جھلے۔ اے میݙے محبوب دی مرضی ہے۔ اساں اے نہیں آہدے کہ ہر جاہ تے آندن، ہر کہیں کول آندن۔ نہ، نہ، ساݙا عقیدہ اے ہے، نبی آ وی سڳدے، اجڑے ویہڑے وسا وی سڳدے، کرم نوازی فرما وی سڳدے۔ اساں تاں حضور دی آمد اتے جشن منا گھندے ہیں، اپݨے ویہڑے سجا گھندے ہیں، دل حضور دے قدماں وچ وچھا ݙیندے ہیں، اکھاں حضور دے رستے تے لا ٻہنے، اساں کریندے ہیں عرضی، اکھاں آوے یا نہ آوے، ہے میرے آقا دی مرضی۔ مرضی، واہ واہ، بے شک، سبحان اللہ۔ مصطفیٰ دی مرضی ہے، او جیڑھے ویلے کرم کرے چا، جݙݨ کرے چا، کہیں کوں ڈھیر روا کے چس چویندے۔ اللہ۔ توجہ ہے؟ او کہیں کوں ڈھیر روا کے چس چویندے، کہیں کوں کھلا کے چس۔ خواجہ غلام فرید کوٹ دا گھوٹ روندا ودے، روہی دے اندر جنگل پھردا ودے، تے رو رو حضور کوں منیندا ودے، تے حضور دی بارگاہ قلبی تعلق جڑیندا ودے۔ ہک او وقت ہا قلبی تعلق جوڑݨ والا ہا، ٻیا او وقت ہے جیڑھا قلبی تعلق جڑ ڳئے۔ میں تھوڑا جیہا منظر پیش کریساں، جݙاں قلبی تعلق جوڑݨ لڳے، اوں ویلے منظر کیا ہا، جݙاں قلبی تعلق جڑ ڳئے، اوں ویلے رنگ کیا۔ واہ واہ، کیا بات ہے، سبحان۔ توجہ ہے، دل خوش ہووے تو محبت نال چا کے سبحان اللہ۔ اگر میری تقریر تہاݙے سمجھ آئی ہے تو سبحان اللہ آکھو چا۔ انشاءاللہ ایمان تازہ ہوسی، تساں کجھ پلے پا کے ویسو۔ خواجہ غلام فرید روندا ودے، قلبی تعلق حضور نال جوڑݨ واسطے رو رو تے آہدا ودے، اچ میں مٹھڑی او نت جان بلب، اچ میں مٹھڑی او نت جان بلب، توں تاں خوش افغاں وچ ملک عرب، اچ میں مٹھڑی نت جان بلب، اچ میں مٹھڑی نت جان بلب، توں تاں خوش وسدا وچ ملک عرب، اتھ میں مٹھڑی۔ او تتی تھی جوڳݨ چودھار پھراں، اتھ سندھ پنجاب تے مار پھراں، اتھ سندھ پنجاب تے مار پھراں، سنڄ بر عطش بازار پھراں، سنڄ بر عطش بازار پھراں، او متاں یار ملم کہیں سانگ سبب، اتھ میں مٹھڑی نت جان بلب۔ تھوڑے تھکڑے تھوڑے کھاں تڑیاں، تیݙے نام توں مفت وکاں تڑیاں، تیݙے بندیاں دی میں باندڑیاں، تیݙے بندیاں دی میں باندڑیاں، اے مترتے کتیاں نال ادب، اتھ میں مٹھڑی۔ ڳالھ اتھاں مکے، تیݙے در دے کتیاں نال ادب۔ اوئے خدا دی قسم ادب۔ جنہاں کھٹے ادب وچ کھٹے۔ تیݙے باندیاں دی میں باندڑیاں، ہم در دے کتیاں نال ادب۔ خدا دی قسم ہے، جیں کجھ کھٹے نا، ادب وچ کھٹے۔ اللہ والے ساݙے اکابر سب کجھ ݙے کے ڳئے، سب کجھ ݙسا کے ڳئے کہ حضور کوں کے آکھݨے تے کے نہیں آکھݨا۔ کوئی تقریر کرا تے آہدے نبی دی عزت بڑے بھائی جتنی کرو، کوئی آہدے نبی دی عزت گاؤں دے چودھری جتنی کرو۔ الحمدللہ ساݙے اکابر ݙسا ڳئے، گاؤں دے چودھری دی منݨی چاہیدی ہے، اللہ جیکوں عزت ݙیوے، بڑے بھائی دی منݨی چاہیدی ہے۔ اگر کوئی نہ وی منے، کافر نہیں ہوندا۔ میرے محبوب دا او مقام ہے۔ رب دا قرآن آہدے، فلا وربك لا يؤمنون حتى يحكموك۔ محبوبا، میکوں تیݙے رب دی قسم ہے، جب تک بندہ تیکوں حاکم نہ منے، مومن نہیں ہوندا۔ اللہ، بے شک، کیا بات ہے، سبحان اللہ۔ حضور دا حکم نہ منݨ والا مومن نہیں رہ سڳدا۔ تے آقا نال پیار ہووے، محبت ہووے، اس واسطے جیں ویلے کرم تھئے نا تے دلی تعلق اے جڑ۔ خواجہ غلام فرید دا قلبی تعلق جڑے، ذرا آنسو تاں وہا۔ اڳے لوگ میلاد تے آون نا، خدا دی قسم، ایں تڑپ وچ آندے ہن۔ اڄ سوہݨے دا میلاد ہے، اڄ حضور دا دیدار ہو۔ سبحان اللہ، ماشاءاللہ۔ قسمت والیاں کوں تھی ویندا ہا۔ ݙینہاں نہ تھیا تے راتیں خواب وچ تھیسی، ضرور کرم تھیسی۔ اڄ اساں ٹائم ݙیہدے ہیں تے لنگر پچھدے ہیں، او تڑپ ختم تھی ڳئی۔ تڑپ ہووے تاں اڄ وی میرے آقا قریب وی ہن، سݨدے وی ہن، کیونکہ میرا نبی نہ دور ہے نہ مجبور ہے۔ قرآن آہدا پئے، النبی اولیٰ بالمؤمنین من انفسہم، میرا نبی تاں مومناں دی جان توں وی ڈھیر۔ واہ واہ، بے شک، سبحان اللہ۔ مومن دی جان دور ہے، حضور اتنے ڈھیر قریب ہے۔ تے جیں ویلے قلبی تعلق جڑ ویندے، اے اکھاں توں پردے ہٹ ویندن، وت دوریاں ختم ہو ویندن، وت او فرید کھڑا ہے، خلقت کوں جیندی ڳول ہے، ہر دم فرید دے کول ہے۔ واہ واہ، سبحان اللہ۔ خلقت کوں جیندی ڳول ہے، ہر دم فرید دے کول ہے۔ تے جیں ویلے چہرے تے پئی نا نگاہ، اوں ویلے اے نہیں ݙٹھا کی آکھݨے تے کی نہیں آکھݨا۔ وت ادب کیا ہا، عشق کیا ہا، محبت کیا ہی حضور نال۔ وت آہدا کھڑا، میرا عشق وی توں، میرا یار وی توں۔ میرا عشق وی توں، میرا یار وی توں، میرا دین وی توں، ایمان وی توں، میرا کعبہ، قبلہ، مسجد، منبر، مصحف تے قرآن وی توں۔ جے یار فرید قبول کریں، سردار وی توں۔ واہ، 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 سبحان اللہ۔ جنہاں دی حضور نال بݨ ڳئی۔ اچھا، آکھسو، اے نہیں، پیر مہر علی شاہ وی روندا کھڑا، آنسو وہیندا کھڑا۔ اڄ دلڑی ماندی ہے، اکھیں چوں نیر ہن، کرم تھیوے ہا۔ خدا دی قسم، اینوں عرضی تھئی، انوں والضحیٰ دے چہرے توں پردہ ہٹے۔ او مہر علی حضور دا چہرہ تکیندا کھڑے، تے آہدا کھڑے، مکھ چندر بدن شاشانی ہے، متھے چمکدی لاٹ نورانی ہے، کالی زلف تے اکھ مستانی ہے، مخمور اکھاں ہن مد بھریاں۔ اس صورت نوں میں جان آکھاں۔ قلبی تعلق دا حضور نال بݨا، او نہیں آہدا، آہدے اس صورت نوں میں جان آکھاں، جان آکھاں تاں جان جہان آکھاں، سچ آکھاں تاں رب دی شان آکھاں، جس شان توں شانہ سماں۔ میرے اعلیٰ حضرت کنے پچھے نے حضور کوں کیا؟ حضور دے بارے کیا آکھݨے؟ اعلیٰ حضرت دے منݨ والیو، ساݙے اکابر ساکوں ݙسا ڳئن، ساکوں کوئی نواں فتویٰ نہ ݙیوے، نواں مسئلہ نہ ݙیوے، نواں عقیدہ نہ ݙیوے۔ ساݙے اکابر ساکوں ݙس ڳئن حضور کوں کیا آکھݨے۔ واہ واہ، سبحان اللہ، کیا بات۔ اعلیٰ حضرت نے کیا ݙسائے؟ حضور دے بارے کیا آکھݨے؟ امام اہل سنت فرمیندن، سب سے اعلیٰ، اعلیٰ ہمارا نبی، سب سے اعلیٰ، اعلیٰ ہمارا۔ اڄ علاقے دے اندر حاجی منیر صاحب، حاجی سجاد صاحب محفل سجائی ٻیٹھن۔ سڄݨاں کوں سݙا تے آقا دی محفل منا تے اساں سٹیج تے برملا آہدے کھڑے ہیں، ساݙے نبی دا مقام کیا ہے؟ سب سے اعلیٰ، اعلیٰ ہمارا نبی، اپنے مولا کا پیارا۔ جنہاں عقیدہ ہووے ہتھ چا کے توڑ تے آخر تے آکھو، اپنے مولا کا پیارا ہمارا۔ خلق سے اولیاء، اولیاء سے رسول۔ خلق سے اولیاء، اولیاء سے رسول۔ سب رسولوں سے اعلیٰ ہمارا نبی، سب رسولوں سے اعلیٰ۔ کون دیتا ہے دینے کو مونچھا؟ کون دیتا ہے دینے کو منہ چاہیے؟ کون دیتا ہے دینے کو منہ چاہیے؟ دینے والا ہے سچا ہمارا نبی، سب سے اعلیٰ، اعلیٰ ہمارا نبی۔ اقرار باللسان و تصدیق بالقلب۔ ایمان اس چیز دا ناں ہے، دل اچ منے تے زبان اچ اقرار کرے۔ الحمدللہ اساں دل اچ حضور نال محبت کرینے ہیں تے جشن منا کے زبان نال نعرے لا کے وی ݙسینے ہیں۔ بس انہیں جانا، انہیں مانا، انہیں جانا، انہیں مانا، نہ رکھا غیر سے کام، للہ الحمد میں دنیا سے مسلمان گیا۔ ساݙا سب کجھ حضور دی خاطر ہے۔ خدا دی قسم ہے، جے حضور نال بݨ پئی ہوئی، اے دنیا ہی چنڳی ہے، قبر ہی چنڳی ہے، آخرت ہی چنڳی ہے، محشر ہی چنڳا ہے، پل صراط تے حضور آہدے کھڑے ہوسن، رب سلم امتی، مولا میری امت کوں سلامتی نال گزار جا۔ خدا دی قسم، ٻیا تاں ساݙے کول ہے کجھ نہ، اساں کجھ کروں، رب آہدا ہے، بس ہکو فرق رکھݨے، میرے یار کوں میرا شریک نہیں بݨا۔ میرے یار کوں میرا پتر نہیں آکھݨا، بیٹا نہیں آکھݨا، میری مخلوق ہے، ایندے علاوہ فرمایا، وتعزروہ وتوقروہ، جتنا ہی ہووے میرے یار دی عزت ہی کرو، توقیر وی کرو، انہیں واسطے ہر کہیں دی شان، عزت حد دے اندر رہ کے بیان کرو۔ جیں ویلے آمنہ دے لال دی واری آوے، فرمایا، حداں تروڑ ݙیوو، حداں تروڑ کے ایویں منو جیویں صحابہ آکھے، واحسن منک لم تر قط عینی، واجمل منک لم تلد النساء، خلقت مبرأ من کل عیب، کأنک قد خلقت کما تشاء۔ محبوبا، تیݙے جیہاں سوہݨا کہیں اکھ نہیں۔ سبحان اللہ۔ تیݙے جیہاں سوہݨا کہیں ماں نہیں ڄایا۔ الحمدللہ، میں عرض کیتا ہا، 1400 سال پہلے جیویں صحابہ حضور کوں منیندے ہن، اونویں ساݙے اکابر منیندن، اونویں علماء اہل سنت منیندن، ایویں میلاد مناوݨ والے سنی حضور کوں۔ بے شک، سبحان اللہ۔ ایں واسطے فرمایا، خلقت مبرأ من کل عیب، کأنک قد خلقت کما تشاء۔ محبوبا، توں تاں ایویں ہیں جیویں خود چاہندا ہیں، ہر عیب توں پاک ہیں۔ ایں واسطے تاں اعظم چشتی فرمائے، محبوباں تے نکتہ چینی جیڑھا کرݨ توں باز نہیں آندا، اصل منافق اس نوں سمجھے، اتے جھوٹے پیار جتاوندا۔ سانوں دسیا عشق دے مفتی، اتے مڑ مڑ اے فرماوندا، اعظم جتھے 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 دل لڳ جاوے، اتھے عیب نظر نہیں۔ الحمدللہ، ساݙا نبی بے عیب ہے۔ ساݙے نبی دا گھرانہ ہی بے عیب ہے۔ ایں واسطے تاں میرے اعلیٰ حضرت فرمائے نا، آقا تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا، تو ہے عین نور تیرا سب گھرانہ نور کا۔ حضور دا پورا گھرانہ نور ہے پیا، جیندی نسبت جتنی حضور نال زیادہ ہے، اتنا مقام رب دی بارگاہ چ زیادہ ہے تے ساݙے دل چ۔ میرا طالب علم ݙو مصرعے پڑھدا ہے، میں ٻئے پروگرام تے ونڄݨا ہا۔